ودي لامبل مو جادو بي على كولا ما منت على كوكيتا جادو والله النفادو بين الدينين ما منت جو الدينين يتسكو النفاي هرد دو بي على بلو جون تسكو لدن جانغو كاكو ديلي على فاي atu yorodon jango kaka daele me ibado ibo here na suu soro chugumi ambe kan nyere faga fenfe nofe balmo ni shiteu wallahi ni adama deye ala don jinye duni bebe jigi ga boyka ibe lafia meni ma ala don ibe sege sa awo sege bebe anka ألا كريكم من فصل الله عليه وسلم كافوا وعلم أن ما أصابك لم يكن ليخطئك وما أخطأك لم يكن ليصيبك إكادو فين في إسر أكما ككابيج فين في إيج أكما ككابيس أنا ما دينك سجن لونين لو فين منا ويكا على توي كي جريدا دام فين كان ani sababu ka anga segen be fleya ni warbe mami mu ajigi aka warde antange no mabba ka irala ka foko warin tesega fenge economy min be jigi bode kande ni relation do ni kobla la ni mache non tesra mata bena abado nyi mo na sugu mebi e feneta da tigi mo mi yeda e jigi dalendo adama dende ka ni jigi dalendo ala deka e hakilla ka fo ke jigi dalendo mi ga wese bamono ko kumate ko fanga be jegala le kashuye wallahi ala jombe ni ko bla la ino lu chebe tike ka relation muna kada ka lahalaya dow de be ani joro dow be adama denka oluke ani ala ni nyonche no lube adama den ni ala ni nyonche femin kadi allah subhanahu wa ta'ala ala ka ye ale de be jom duskuna femore tala ni ala te o wakati de be na kabakoye femin be ka gele ya oma جون تي نو جون مي يجي دا على ركا تيان يري يري لا كاسو فين ورتني على تكو على تو تيلا مو واسا اما ديلي كو ييتا ميتاي ومن يتوكل على الله فهو حسبه على كن ما مي يجي دا لي على كابي واسا شيخ الاسلام بن تيميه رحمه الله تعالى اكو على يسراك بارا بلا فو يجي دا على كالا يو سراك ايردي على يو سراك ayere odlay may alakra sallallahu alaihi wasallam ni joni ala don kase de la problème ndo bena ibasro ni ku kene kene blado kono abe mo usrango jugu oni danfen ni nyonje may basro do be no lu sabatilen siglen do fu be munyu obe yela misenin ku daju koro ni yo yela misenin yere ko bi ni ma min jati be sraba fo ko karsa munde be o de la ibaye famau nu yi mine o be sra mo mo nya mo hakli sigile mo hakli te sigi gansande ni hakli sigira ko do de be yi sem be fen do de ka o la ni mine na mo mo na hakli sigile na jawul lente o bayira ko ko do be kada ka mo min ka fanga ka bonita e na yi mine mun kan ake ija de kan awi me jom munu yud sukundi alama kasranye ka bonya ka maloyama od sukun nunu mana dosrana ala teson ka yerere ateson abas sabati
هل نا يا سر فنتا تيلا مغبولو على بيت بسكون نون من اكاس سبتي ايو دك الصحابه ولا بدري كنلا كلك من انتو بولو ابي كافر بولو على كوكو دمي بيبو علي على ديرو وما جاء له الله الا بشرى ولتطمئن به قلوبكم نمين كرا علي على ياك نسوجا ولا سكا او دسكون باسي باسكو دسكون من بسرا على ني و يرى يرى لي و فماكا جرندا و دلا يهكا في القصه ابي فقصا لكو زكريا عليه الصلاه والسلام ادوني يري كونو شيطان يا يرا مامن بكا جيني كو زكريا و كادو لفليا و يمنيجي و كاشيتا كاناناي بوركي كاش كان يري تيغي نوفي وي سي دالا وكو سي سيتولا زكريا ماكو وكو الله سبحانه وتعالى كو زكريا ني سانغولو ني دوغو كولو دا ني وغاتي مين فو كافو كومبا ولي يا مسيدا ناني مانكا مزينا بس سانغولو بلا بيجي دوغو كولو كا منا الا كا جومبادو ala kan nabi nyuman do ala ka chiden do dusukum be se degre do la ala nyesranya ni ala donia ni yere yere ni allah subhanahu wa taala be nyoyala o dusukum be se degre do la ko do be iba surati la mo mani jo sisa abe kuma do fo wala be ke wala do ke oba suro o be ka ke relation de be ni ala che o degre mi ala bato ani limania ani zikru o de boke ni jon sera o degre la hal mawka kuma blaila amandiye hal mawka kuma blaila amandiye bal ma wallah la udebe munun kadi ala kola joyro debe munun kadi ala kola mun la honta jado amase amase kada ka ni mase femina ite se gado abina fo jien barako ite domaine min kono ite se gado femi be ani do na na iri lila e ba fo tien re la ne konta do kota wallahi ala ko ingadi da ala ko ingadi masira munundo e ba nyini ibe chesiri ke ala ba diba niya nyini iba soro munaw te ga ala soro فنوري بانكو نو مينتي على كوي باسكي على مسامي ايتا لي نيني تيان لا كابي بوي كرو نيا نيني باسو ان تصدق الله يصدق معك صحابه كيو دي فو على كرجنا صلى الله عليه وسلم بدري كلك كلين كتا كادا اكوالا كاتشيدي ما كوني على يكلا وري يرانيلا neba ira ala la nyemie ala krako sallallahu alaihi wasallam akuye ni kuma mifo ni chiye do nabi duskuna ala bi ka kuma chiye tigia udi kala nana kala damne jara salame ola chamanche chiye na ubulo salame o yelen dola kayele kulu sanfe oyasro صحابه ك عليك بمرو بابلو ابيك بولي كجيابي نيشي كافرو اني صحابه ك من بنا او كوتينير لا دونا كوميك مينك عليتسي اكو كارسا اكو بيتامي اكو توبه كا يله اي بيتامي اكو نين نومبي الجينه كاسا ديلا كافرو سينكو ابن القيم الجوزي رحمه الله تعالى اكو ني تكما غانسان يده أي الجنة يرك كسر أي الجنة كسر سراني موي جون بس كافوين. على إنسانيا. أها. لمنيا. أها. أه. على الدنيا. نعم. جيدا على كا. على دون. نمبيبي دو أكون مياس سراني فمي. أها. Thank you.
هلا هلا يا دون فين من بعد دسكونا من بك بارير دو اني على تشويان دسكونا كوي كو جانت ده جوني على تشفه من بارير دو من بدسكونا سي على بو دي فوس صحابه وكاكولا إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليم ألا بجون دسكون للاجه نفهم بجون دسكون نيتشي يدو نابي على دينيني ala ode kadi ala ye ala te barrière do ina ci ulla uye imam ahmad ibn ka rahimahullah taala ko distance joli banni l'archiche ama kuma jamfo ako da'watun sadiqa min qalbin sadiq ako do uchema kabo dusukun chema la na wulila fo l'archi fente fente joanya abisi نين دسكون نونو كبارو بيبي ياندي اولا ني دسكون نونو كان ياني كدا ني دارا كسرا كان ريلاسيون بيني على تشي بي فهمو يا بك نيماي دسكون مين كان ناتي لا مو دارا كسنو على بي كوتشا ما يرالا ابي كوتشا ما ي فين فين كدون من بيت دواتي لا منا بس يدسكم مني على بين يوم في سربريزي تسكا كالا سربريزي تسكا كالا ودلا يوكا ابي فو على كراكا وغتي تمني صلى الله عليه وسلم علي رضي الله تعالى عنه الصغرى كدالين تسنغلا كايالا كراي صلى الله عليه وسلم وبي مصري كنا مسودون انا ني تمروي كادي على كرام صلى الله عليه وسلم اي تمرو انت ابي كا كلام نغون ني نوتيا سرا عليما اي دينغلين داما ينا كا فلانان داما علي نيللا وكا نيللا ومام فجر السليننا وترى سليرو لا ويسرى عمر دي بي ما يسوغو دي كده أسر عمر ربي بو اتلالي أي مسغربات وأي مسود وأي أنني تمروي يرى جانتي تمرو مننا أديرا عمر ما عمر سرا علي ما أي كلين داما علي كوا كود دور دياك عمر كاما كوني على كراك مي فلانان ديما صلى الله عليه وسلم كوبي دفراك علي كبا كو راكو عمر راكو ايبي غيبو فن دوان نكو اي اي كما كان كلين دي فو اكو من اخلص قلبه لله نيما ميا دسكون قلاسيا الا يات فو نيني ني الا ت فانه يرى بنور الله اتي لمو بي يلي كني الا كان نور دي بل مو جين ت فو ي والله ني جونسون الا اي الا بن جين ك فلي بي سيغا كاي مكو بني ايتسغ imma ko benye ite sege fem bebe ala de bulo fanga tila donia tila ka fem fe sura ala ba be sama kasima aba be sama kasima muna parce que sonaye ni sonaye fem fe ne be son ye bebe ala de bulo na yu nyeshima krafe be de bulo yoro min kadi ba nyeshi na ya kodo ima ni beta yoro min e ba ya be buli kada ka be boy koro منا بس كي على مسون لام بل مو انغان دسكون نونو انكو دلا انغان نيشين الله سبحانه وتعالى ما ني الا نيسرانيا اني خلاص لي الله سبحانه وتعالى بكبكو كي ادم دين دسكونا كبكو كتشا على بلو ادم دين دسكونا بل سيوغتي ika sa hɛrɛ la ni ka sa bɔnɛ la a bɛ dépend fɛn min b'i kɔnɔ dusukun na
من بدو سكونا نينيو ماندو إبسانا نيجو ماندو إبسانا.